فلفل تيفي سلام أبكل كرنعات على متركبان كبران تخطتلتي فلفل تيفي نلو مزبلنا مدبات حزنا متينا لنا سناي مكتتال اتوم أبالات بيتسب فلفل تيفي زيكونكم سابسكرايب بمهرام أبالات بيتسب فلفل تيفي تكونوا بتحتنا نعدم مبار نابتن لومي حزنا يزلنا زعباتات انتاي مسل حبيرنا نكتاتل كبران نلومي قريبنا يزلنا مبار كبران تخطتلتي فلفل تيفي زتفلالي مدباتنا حزنا متينا زلنا قاليهم كقرمونا قاليهم كسدمونا قاليهم كا أنت خمس سالوري زبلو زتفلالي مدبات حزنا متينا لنا سلازم بقر كبران تخطتلتي فلفل تيفي اتوم سبسكرايب زهرمكم زلهم سبسكرايب كتارمو دقيمنا نحبر نفوتو كمون إذا فيديو تكاتلو زلهم لايك تهبونا بتحتنا نعدم قدمنا بزلو حصر تزعباتات كنجمر سناي مكتتال كم زفلت صلاتنا قداماي زستوعلولن قداماي كتغبرو زلوم نجر حد نجر الله نسخه هجروا اغلغلوت ايرترا كقارص اندحرت ኮይኑ نتا مدينه هجر ايرترا زخونت مدينه سوا كتعصون كدمسسن كم زلوا طرايهم زحلمون زهقنون حلمي من خلقك حلم تعلم طعم سلا زخونه ابايت اب تግባር ግን እዚ ክኸውን ፍጹም አይከለን ምክንያቱ هجر ايرترا ሉላውነታ ከይተደፍረ مريتان بحران رستان كيتتنكفه قطاس بخبرون حفرون كنبر ندحرت ኮይኑ እታ መመልመሊት من اسيات زخونت مدبر تعليم سوا قدن يقتلوا زلوا كم زفلت مسرتا مدبر تعليم هاجروا اغلغلوت سوا كابت مسرت درجه اب 30 عامات بصيحلا اب 30 عامات زفريتو من اسي ايرترا اب ايرترا انت عينت ابركوتو غيرو هاجر لولاونتا نخو حسن امدبات لمعات ازي صفوف زخونه لمعاتو مدبات نختكبرن كم اون ببوليتيكاون وتهدراون محبراون قطباون تمرتتات قسيمو زلعل نطبتات امطيون نتهزبي زدليو بستفلالي عنتات تمرتي نخمرق اتقبر زلا قداميتي موصوب هاجر ايرترا زخونت سوا نختعصو زصعرو خصعرو يوم حزبي ايرترا جن سوا مدينه هاجر ايرترا موصوب ايرترا سلازخونت قدني زنكابا خبان زحلوان سلازمبار كم قصلتا كاب زتفلالي كفالات هاجرنا ناب سوا زوحزو مبل 11 كفل وديوم نمبل 12 كفلوم نمززام كمون بوليتيكاون وتهدراون تمرتي نمقسام نام مدينه سوا كبقسيوم مبل 37 زور ازوم ابز فيديو نعزبهم زلنا من اسيات هاجر ايرترا هاجري كم انا زدلكي نسخون كم تدليني فلطي تمهارو مبل 12 كفلي كلهم مبل 11 كفل زازيمهم نام مبل 12 كفل حليفهم زلو املا هاجر زركوبي ايرتران تمهارو ابكرامات نابساوان زهلو منقد نصانحوتن اقدمهم تقريبهم ليوم زصنحو كم رأينا يزي ابتي زنقلو قنيات حدا زحبرو مالياتات يعدغمو ابدحرين قدمي نتي زوكل وزريا زمرصو تيما يفطرلو ملليوم كاي غبرو كم ابن زرف الشخت املي زور مندلاي زورنا حمامي وزت خنتقس نخل سلازمبار ازوم ابغدن حرنت اسمرا بأكوب سواتهم ام ذكر زركبو بزح زلوم تمهارو دما نابساوا نقيلوم زلو يوم كم زحلف احواتهم كا حدا عينت مالي عديغوم 37 زور زبل صحف لطيفهم للو كال استفلالي اكلاون امراون مدلوات غيروم دما نهاغروم انخو نخل دلو كبلوا نعزبهم علنا عدلኛ هاجر ايرترا نقفا بريس man gamato bread man gamato right gamato bread asfin man كابزي قصيلنا مبار كبران تخاتلتي فلفل تيفي زتفلالي مدبات حزنا متينا خمزلنا ام اتوي حبيرنا لنا كابت حزنا متينا زلنا مدبات سكي ببحدا كنريو نفتن قديمنا نريم بار اب كلل تግራይ ዝግበር ዘሎ ኢሰብአው ዝኾነ ተግባራት ኣዝዩ ካብ ዝኸፈአና ብዝባእሰ ይኸይድ ኣሎ እዚ ዝሕዝንን ዘፈንፍንን ግን ውጽኢት ናይቲ ክትከዶ ጽናሕኻ ፖለቲካዊ ጉዕዞ እዩ ሓንቲ ሃገር ቀዳማይ ክትዕወተሉ ዘለዋ ህዝባ በቲ ቁንዑን ሓቀኛን መንገዲ ክጓዓዝ ከም ዘለዎ ከተእምኖን ብኡውን ክኸይድ ከም ዘለዎን ክትጽዕር ኣለዋ ንዝተጋገየኻ ግቡእ መቕጻዕትን ማእረምታን ሂብካ ናብቲ ሕብረተሰብ ምሄርካን ኣስተማሃሪ ዝኾነ ትምህርትታት ሂብካ ክትሰዶን ከለኻ ኢኻ እቲ ሃገር ብጽፈፍታን ሕልውታን ትነብር ኣብ ሃገርና ኤርትራ ንዝተጋገየ ቅድሚ ናብ ሕግን ሕጋውነትን ምኻዱ በቲ ብባህልን መነባብሮ ህዝቢ ኤርትራን ይፍረድን ይግሰጥን ይግናሕን كم أبنت نحرت العلنا أبزتفلالي كفالات هاجرنا حدا عينت بهالله زي كير زي لوط زمانات زجبره من الوقت أبجزي كل عنتنا نزود قنقراتنا بجزانا نحرتمتينا يو
ቀዳመይት ሕቶ ካበይ ኣምፂኻዮ ኣበይ ረኺብካዮ ትብል ሕቶ ኣዋጣሪት ኣላ እዛ ሕቶ እዚኣ ከባድ ስለ ዝኾነት ከዓ እታ ወዲቓ ጽንሓትና እዚኣ ናይ መንያ ብምባል ኢድና ሓፋቢልና ኢና ክንሓትት ንፍትን ሓቲትና መልሲ ምስኣና ኣላ ከዓ ዝኾነ ዓይነት ተጽዕኖ ኣብ ነብስና ስለዘየለ ናብ ገዛና ሒዝናያ ንኸይድ ስድራና ከዓ በቲ ዝግባእ ናብቲ ዝግባእ ዓይነት መንገድታት ይወስድዋ እዚ ኣብ ኤርትራ ዘሎ ኣብ ዝተፈላለዩ ክፋላት ሃገርና ዘሎ እቲ ዝበለጸ ባህልና እዩ እዚ ውጽኢት እዚ ግን ናይ መን ውጽኢት እዩ እንድሕር ተኢልና ናይቲ ህዝቢ እዩ ቅድሚ ሕግን ሕጋውነትን ህዝቢ ኣብ ውሽጢ ገዝኡ ኣብታ ማሙቕ ዝኾነት ቤቱ ቅድሚ ሕግን ሕጋውነትን ሕግ ናይ ገዝኡ ከቢድ ስለ ዝኾነ እዩ ስለዚ ብኸምዚ ዓይነት ኣካይዳ ዝኸይድ ሕብረተሰብ ከዓ ኩሉ ግዜ ካብ ሸፈጥን ምድነጋርን ምቅትታልን ምስራቅን ዝኣመሰለ ባህርታት ውፅኡ እዚ ባህል እዚ ኣብኡ የለን ከም ውፅኢቱ ከዓ ኣብ ክልል ትግራይ እዚ ንዕዘቦ ዘለና ውፅኢት ናይቲ ፖለቲካዊ ጉዕዞ ክጓዓዝዎ ፀንሑ ሓደ መራሒ ወይ ከዓ ቀዳማይ ሚኒስተር ዝበሃል ኣፉ መሊኡ ንህዝቡ ስርቂ ስራሕ እዩ እንተ ተታሒስካ ገበን ዝብል መልእኽቲ ሰዲዱ ነቲ ህዝቢ ተበላላዕ ተቐታተል ተሓራረድ ዝብል መልእኽቲ እንድሕር ተሰዲድሉ በዛ ዓይነት ስነ ልቦና ዝዓቢ ህፃን ምስ ዓበየ እንታይ ክኸውን ትጽበዮ ሰራቂ ቀታሊ ሓራሪ ኣጥፋእ ጥራይኻ ክኸውን ትጽበዮ ካልእ ዕላማ የብሉን ምክንያቱ ካብ ርሂፁ ክሓልፈሉ ሰሪቑ ካብ ዘለዎ መንዚዑ ክሓልፈሉ ስለ ዝደሊ ብኾፉስ ክበልዕ ብህግ ከምኡ እንዲልዎ ሓላፊ እዩ ኣብዚ ሓለፈ ኣዋርሕ ብፍላይ ኣብ ትግራይ ከበርቲ ሽግራትን ከበርቲ ሳዕቤናትን እንዳተተግበሩ ኸድለው ኣብዚ ዝሓለፈ መዓልታት እውን ሓንቲ ህፃን ተቐቲላ ተረኺባ ተባሂሉ ኣብ ማሕበራዊ ሚድያ ክመሓላለፍ ወይ ከዓ ክዛወር ተዓዚብና ኣለና ንዓ መንግስተ ሰማይ ዋርሳ ንስድራኻ ጽንዓት ይሃብ ንሕና ኤርትራውያን ደለይቲ ሰላምን ደለይቲ ፍቕርን ኢና ንዝሞተ ከዓ እቲ ግቡእ ኣኽብሮት ንህብ ህዝቢ ስለ ዝኾንና ደጊምና መንግስተ ሰማይ ዋርሳ ንሕጂ ግን ሒዝናዮ ዘለና መደብ እንታይ ክንብል ኢና ነዝንፂናዮ ዘለና ወዮት ትማሊ ብዛዕባ ኤርትራን ኤርትራውነትን ኣሎ ዝበሃል ክፍኣን ተንኮልን ክህንድሱን ክጽሕፉን ዝውዕሉ ዝነበሩ ሕሉፍ ሓሊፍዎም ጆኖሳይድ ትብል ተዘርዚራ ሓቅታት ክርከባ ዘይክእል ቃላል ዒሎም ሃለውለው ክብሉ ዝውዕሉ ዝነበሩ ሕጂ ንሻዕብያ ናፍቕዎ ምክንያቱ ሻዕብያ ማለት ህዝቢ ማለት እዩ ህዝብን መንግስትን ሰራዊትን ኤርትራ ከዓ ሓደ ኣካል እዩ ሓደ መንፈስ እዩ ስለዚ እምበኣር ዝተፈላለዩ ቪድዮታት ሒዘልኩም መፅለኹ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ ጓራያ ተወዲእዋ ኣሎ ከምዚ ምስሰምዕ ደትኸውን ተወዲእዋ ኣብ ወረዳ ደጉዓ ተንቤን ከተማ ሃገረ ሰላም ደረሆ ሰሪቁ ዝተኸሰሰ ውልቀ ሰብ ብማእሰርቲ 3 ዓመታትን 11 ወርሕን ክቕፅዕ ከም ዝተወሰኖ ቤት ጽሕፈት ፖሊስ እቲ ወረዳ ኣፍሊጡ ኣሎ ኣዜብ ሚካኤለ ተወሳኺ ጸብጻብ ኣለዋ ነባርነቱ ወረዳ ደጉዓ ተንቤን ጣብያ መልሳ ዝኾነ ግደይ ደሳለይ ዝተባሃለ ወዲ 23 ዓመት ተኸሳሲ ቅጽዓት ማእሰርቲ ክውሰኖ ዝኻለ 16 መስከረም 2012 ዓመተ ምህረት ሰዓት 4 ፈረቓን ረፋድ ሓንቲ ውልቀ ተበዳሊት ናብ ስራሕ ኣብ ዝወፀትሉ እዋን ካብ መረባ ደርሆ ሰሪቑ ክሸጥ ክብል ብኣባላት ውዳበ ማሕበረሰብ ፎረም ደቂ ኣንስትዮ ምስ ኣካላት ጸጥታ ብምትሕባር ኢድ ቢድ ኣብ ዕዳጋ ኣብ ትሕቲ ቁፅፅር ሕጊ ከም ዘውዓሎ በዓል ሞያ ምፅራይ ግብን ቤት ጽሕፈት ፖሊስ ወረዳ ደጉዓ ተንቤን ሓጋዚ ሳጅን ጉዕሽ ብርሃነ ገሊፆም ትገብረ ለኻ ዛደርኹ ነትሸጣ ኢለና ዛደርኹ እዚኣ 350 ይሸጣ ምስ በለን ካውስተታት ሕዘና ኢለን ታደርኹ ምስ ሓዛ መዝና ማለት እዩ ከምዚ ዛ ቪድዮ ክንዕዘባት ጽንሕና ኣብ ትግራይ ክስረቕ ዝኽእል ንብረት እንድሕር ኮይኑ ዝኾነ ይኹን ግድን ክስረቕ ኣለዎ ሰሪቕካ ጥራይኻ ክትዕወት ዘለካ ምክንያቱ ክትህብትም እንድሕር ኮይንካ ክትሰርቕ እምበር ክትሰርሕ ዝምዕድን ዝመክረን ዓይነት ባህሊ ጸንሕና ኣብታ ክልል ከምዚ ምስ በዝሐ ኣብታ ክልል ዝተፈላለየ ገበናት እንዳስዓረረን እንዳባእሰን ምስ ከደ እታ ትማሊ ንህዝቢ ኤርትራ ንምውዳቕን ንህዝቢ ኤርትራ ንምንብርካኽን ብኣንጻር ኤርትራን ኤርትራውነትን ተመዊላን ተሓጊዛን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ብፍላይካ ኣብ ልዕሊ ሰራዊት ኤርትራ ሃገረ ኤርትራ ሰራዊት ዘይብላ ብመጉዚት ማሕደር ሃገር ክትከውን ዳሓር እቲ ናይ 80 ዓመት ሕልሞም ኣብ ልዕሊ ኤርትራ ዘለዎም ተግባር ንኸተግብሩ ዓባይ ትግራይ ትበሃል ወደብ ዘለዋ ትግራይ ንምምስራት ዝሃቅንዎ ኣጀንዳ ንኸተግብሩ ጆኖሳይድ ብዝብል ፊልሚ ንህዝቢ ኤርትራ ንምውቃስን ንሰራዊት ኤርትራ ፋሕብትን ከም ደቂ ዛግራ ንምእታውን ዝሰርሐት ውልቀ ሰብ ሕጂ ግን ተወዲእዋስ ሻዕብያ ናፊቀዮ እስያስ ኣፈወርቂ ናፊቀዮ ብምባል ኣብ ማሕበራዊ ሚድያ መፅያ ክትጣራዕ ንዕዘባ ኣለና እዚ ምስላ እዚ ድምፃ ኢሳያስ ይዘድልኩም ትክክል ኢሳያስ ቃል መጽ ሓደ ወርሕ ሰጥ ካብለና ነው ሌባ ከማናይ ማተውና እዚ እንደገና ተጋር ሞጽና ኣብ መንገዛ ዓድኻ ወጽኻ ይትምለስ ወላን ሰይት ኮይንካ ወጽኻ ኣይትኸድ ለይ ተጋርድና ኮይና ደቂ ኣንስትዮ ላመረጽኻ ጉልበቲ ሓይሊ ተጠቅምካ ኣብ ደቂ ኣንስትዮ ሃምዛ ዓይነት ጭካኔ መሃማኻ ትግራዋይ እንድሕር ገብር ኮይኑ በተለይ ደቂ ኣንስትዮ ኣና ኣይስወርትጋት በቃ ዋላ ዞም ደቀይ ተዋዕተ ደወለድኹም ሲ ክጸሎም ለትፈልጥ ነው
بسنكز الجبار لنا جرسي ودي البهال كصلي بلا تفلطرو لما يكون ولا دقس كصلوا مله هاي زي ما عينتك حساس باينين احنا يا عاد دراسه طفيا مويتا تجننا شوعات معدري عندي معتا طفات ولا مويتا تجننا انت عدقره ها اذي ترانا احنا كيف تناي سان اياسينا حوات سينا دق توعت حواتنا خلي لما ختات خلنا لا تقبوكم على علينا عند عينت قصعب بمقواركم بتعم صور قبور بلاد هاي خلام ما سخالي دولة عنده على كيس الرق حبالهم دولة عين استارك حرقوا لي مدحراق لي مو صارت شح مثلا بيقولوا كاقاقي وياهم كاقاقي وكا يوصدوا وحريق ما دولة عين يتابع السخالي هاي تنمدني حيزو قنت قراوي تقول نسيت انها منبار مسلا تحرموها رئيسا دنينا تخط بسألات اللي دنينت بحواتا اوش تعدد رسنا نادنين لنا نفرح لهم هامي مالت يزي ستار قبر ما سبيل أتقرأ تصدق إنه حب مسيت يا هذا ما يتفكر الله كبرايا ما رمين لسرقة يدك قرص من هو ده حشي ما لحست قرص من هو بقى 4 نتا إساياس يزيد ليكم تفكر إساياس قال لك صحادة ورحزت قبلنا نور ليه ما خماني ما تونا مچم كمتي قدم يلنا خنገልጾ ዝጽንሐና እቲ ፖለቲካዊ ጉዕዞ ወይ ካ እቲ አካይዳ ናይት መሪሕነት ዩነት ህዝቢ ኣብ ኮሚዩ እቲ ወዘሎ ወይ ራእትማሊ ጀሪካን ሰሪቅኩም ማንካ ሰሪቅኩም ፋርኬታ ሰሪቅኩም በመባል ንታንክታትን ሮኬታትን በማንካን ጀሪካን ፋርኬታን ትልክዕውን ዝነበርኩም ተበዲልና ጆኖሳይድ ኣብ ልዕሊና ተፈጺሙ እንዳበልኩም ተዕገርግሩ ዝነበርኩም ሕጂ እቲ ቀንዲ በዳሊኹም መን ምዃንስ ኣስተውዒልኩም ዶ ምኽንያቱ ሰራዊት ህዝቢ ኤርትራ ካብቲ ጭዋ ሕብረተሰብ ሃገር ኤርትራ ዝወፀ ሰራዊት ህዝቢ ኤርትራ ንትግራይ ምእተዊ ምኽንያት ነታ ንኣስታት ርብዕ ዘመን ኣይ ሰላማዊ ኩናት ገይራ ኤርትራ ንኸይትምዕብል ኤርትራ ናብቲ ዝብፅሕ ንኸይትበፅሕ ብደረጃ ምዕባል ንኸይትሓልፋ ምኽንያቱ ኤርትራ ብኩሉ ነገር እንድሕር ተማዕቢላ እቲ ዘይፍወስ ሕማምኩም ነብሰ ምትሓት ኣዝዩ ክገደኩም ስለ ዝኾነ ንዕኡ ንኸተተግብሩ ዘሎን ዘየለን ሓሶት ኣኻኺብኩም ናብ ማሕበረሰብ ዓለም ኣብፂሑኩም ንኤርትራ ክትእግድዋን ንኤርትራ ካብ ኩሉ ማሕበራዊ ነገራት ክትግልልዋን ዝፃዕርኩም ወፃዕሪ ንዕኡ ንምትግባር ዝኸዱ ዝነበሩ ወይ ከዓ ነቲ ቀንዲ ኣጀንዳ ዘተግብሩ ዝነበሩ ሽፍታ ጉጅለ ሕወሓት ወያነን መሰልታን ንዕኦም ንምልቃምን እቲ ሰራውር ንምብትታኽን እምበር ካልእ ዛዕባ ይነበረን ንትግራይ ዘእተዎ ንሰራዊት ኤርትራ ነዚ ስነ ሓሳብ እዚ ክብንቁስ ኢሉ እዩ ትግራይ ዝኣተወ ጎረባብትና ሃፍቲሞም ከዓ ንሕና እንተዚ ሃፍቲምና ብሰላም ክንነብሩ እዮም ማለት ዘይሕስብ ስለዚ ወይ ተታሒዝና ንወፅእ ካብታ ዓንኬል ናይ ድኽነት ወይ ተታሒዝና ንጠፍእ ኣብታ ናይ ዓንኬል ናይ ድኽነት ሕቡናት ደቅሪም ቀንዲ ንህዝቢ ትግራይ ዝበከሎን ዝበደሎን እዚ መራሒ ዝነበረ ወይ ከዓ ቀዳማይ ሚኒስትር ዝነበረ መለስ ዜናዊ ናይ መለስ ዜናዊ ስነ ሓሳብ ክኽተሉ ክብልዮም እዚ ሕጂ ክቋፃፀርዎ ኣሸጊርዎም ዘሎ ካብ ዝኸፍእ ናብ ዝበኣሰ ዘውርድ ዘሎ ካብ ገዛኻ ዘይትወፅሉ ኣብ ገዛኻ ተዓቢጥካ እሞኻ ምስቲ ዘሎ ማሕበራዊ ሽግራት ክትወፁ ኣብ ዘይትኽእል ዓዘቕቲ ደርቢዋ ዘሎ ንኽልል ትግራይ ነቲ ከም መልኣኽ ዘምልኽዎ ዝነበሩ መራሒኦም መለስ ዜናዊ ዝፈነዎን ዝነዝሖን ዛዕባታት ዝነዝሖ ባህሊ እዩ ስለዚ ሕጂ ተዓስቢ ረኺቦሞ ይፍደይዎ ኣለዎ ካብዚ ቀፂልና እውን ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ ውድእ ዝበለን ተጋረውን ስለ ዘለዋ ክንርኤን ኢና ምኽንያቱ እቶም ብስም ትግራይ እንዳበሉ መሸቀጥ ገይሮም ንህዝቢ ትግራይ ናብ ዘይድላ ዓዘቕቲ ዘእተውዎ መናፍሓት ገይሮም ኣብ ዘይወፅዎ ጋሲ ዝደርበይዎ ኣንጻር ኤርትራን ኤርትራውነትን እንዳተቃለሱ ትግራይ ትዕወት ብምባል ጽብቕቲ መዝሙር ዝዝምሩ ዝነበሩ ሕጂ ግን እቲ ህዝቢ ተወዲእዎ ዒቕ ኢልዎ ጡፍ ስለ ዝበሎም ክምልሰሎም ጀሚሩ ኣሎ እቲ ጉዳይ ዳ ድሕሪ ማይና በዓቲ ኮይኑ እምበር ምኽንያቱ ሽፍታ ጉጅለ ሕወሓት ወያነ ከምዚ ኢልኩም ኣጸለሙ ከምዚ እንዳበልኩም ሓሶት ዝርኡ እቲ ተሳውርዎ ጓሪ ቃጸልኡ ንኸይውሕድ ክንደዚ ዶላር ሸሓት ሰዲድናልኩም ኣለና እንዳበሉ ገንዘብ ህዝቢ ትግራይ ነቶም ኣንጻር ኤርትራን ኤርትራውነትን ዝተዓጥቁ ሰባት ከፊሎም ዝወድእዎ ገንዘቦም ምስኮነ ማለት ድሕሪ ማይና በዓቲ ስለ ዝኾነ ንሳቶም ገዝኦም ሰሪሖም መኪኖኦም ሒዞም ኣብድላዮም ኣራጢጦም ነብሩ ወዮ ህዝቢ ትግራይ ካ መእተዊ መድሃኒት ተሳኢኑ ንመድሃኒት መግዝእ ተሳኢኑ ብፖልዮ ይጥቃዕ ኣሎ እቲ ዝኸፍአን ዝበኣሰን ከዓ ብጥሜት ዓጽቦ ይረግፍ ኣሎ እምበኣር ክቡራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ ውድእ ዝበላ ሓንቲ ትግራዊት ኣላሞ ናብታ ቪድዮ ክብለኩም ሰናይ ምክትታል ደጊመ ሕልፊ ተጋሩ ክትኮኑ በቃ ኣብያትኩም ምስ ትግራዋይ ተጸጊዕኻ ኤርትራ ክትኣት ደሊኻ ነርካ ኤርትራ ኣጋጣሚ ከዓ ምስታ ናይ ትግራይ ጉዳይ ኣይኮነትልኩምን ዝግ ኢልኩም በቃ
تسجع خخت أتحسب كان يركا مستقراوي كتشنف حسب كان يركا واي نوت نتقراي تمسجع على اللي خب بين خا نفسخ إلكا زيت واقع إزبزلخ نفسخ إلكا سي لمن تايسي برجن حمرو جاكانو إلكا حاسب كان مس نفسخ خوينكا بين خا واي نوت زيت واقع كيتكا إزبلكا زلخ تردي كان خا لمن تاي مستقراوي تقراوي دو زين السخا مسيركا زي بهلخا حيسكا زين ما نتك حيسكا أب إرترا كنسخا توليدكا أبي خاسي تقراوي قرب نختبل كلخا خا إرترا وكا ود حتى النيسي بعداي قرب نختبل كلخا أزجيجاي بوليتيكايزي ساكتكم سؤالكم تراسو نمبر إرترا تقراوي كيدو أب إرترا سيبيروا ني إرترا تزدقات أترانير قدم ما نم جنبارنا بتيجي تقص الناس خاتكم يخم سلاسي زي تحسبوا تتأجع خمس أليكم دليكم نمبر فتشوم كاب لعلي إرترا وقتفتوا النايت خليني خمخنات خاتكم حادث بيو بوليتيكا إفعال عليكم بوليتيكا خاني كيدكم فتحوا وخيدكم بقى أب جرماني يكون نزل إساس أفورك وإذا أنا أب تركي يكون نزل إساس أفورك أب عندكم كيركم هم تواجهوا تقولي لك الله نايم عندنا حد تقراوي حساب حديث كيا زي أيد من السلك خالد تفعلي حسابي يقولوا 4 عتنتي أنا زي أي حسابي ما نم تقراويون إرتراوي يحسب بجبركم كنا مسجنكم من خيل بجبركم نتجبركم لا تنكي كنا بلاكم من خيل أبتي سلام أو سلف يكون أبتي سابورت جبركم خابتنكي وحلفنا جن إرتراوي نبيدي يقول لنا حسب له خالد من قد رأسنا جن يبلنا إرتراوي سلازم رأسكم من حسابكم من ببينه أيكم ردي خاني إيز بالزلة حسابكم نسخاتكم كم حلف تجارخ تكونوا أبز حج ساعات لك زاقوالن ستيت تقراوي تختزارب وزت أنحت زربايو هزب تقراي زحسب زلو إزوم بسمنا نداشقطو بأنا نداربحون ندابلعون زخورو زلو سبات نحنا بطمياتنا نصوم جن أماريصهم كبلعو كما يزهيوت كما يزنابرا بمبال عيق زبلو نعومن نزوم أنصار إرتراونتن زقعزو كمو نشفتا بجل حوحات وياني حنكو خبيلهم عقلهم سلازت انقوقو رحقلنا قدفنا بجاهم تميتنا خقلنا بمبال أم مزرابي ركبو أبز جنتا كتزارب زت أنحت تقراويتي حنت مرسلاتنا اتا مرسخا عدكم زيت أطو عدكم كيدكم زيت واقو تبليوم زلخي يحواتك خا نابا خطرايمكم وطونا بتخلل مغنياتو زبزحو تقريهم باسم إرتراويان أسمات جيروم أب أوروبان أمريكان أستراليان زنبرو زلو تقري حواتكيهم كتيلمون اتوم نايمننت قلولاو زلوم تولي جافچو نسوم كا يحواتكيهم سلازي اتزمطو ناباخ ممصوم جن نغزياو ربحاتاتهم بر بزعبا حزب تግራይ زحسبو يكون زدنقصو مخنيات يبلومن سلازي كبرانن تخاتلتي فلفل تي في نحنا حزب إرترا تقاوم زبال أكل يبلنان 4 نطبي مغنياتو اتي صوري هاجراوي إرتراو زيغا أو وشتي يكون أبدقى حانت حساب اللاتو إرترا إرتراويان نزمت الشجرات نبده نزمت حقوس نتنبل حزبينا أبزهلنا هلينا بحد منفس نرخب بحد منفس نسمع بحد منفس نقعز بحنت استنفاس كان استنفاس إرتراويانن كال يبلنان سلازي هاجرا إرترا تقاومتي يبلان أزوم تقامرتجن نعخي حواتك سلازغنو يحواتي معري بأنا يتشقط بمبال ترايخي ملست الدالو اللهم مبارد دكريم ازوم انصار إرتراونتن زسرح زلو بزعبا صلات هاجراوي إرتراو مننت زلوهم ازي فيديو زي شيركن كبرلهم ناب كل سب كنباصو حبتحتنا نعدم مغنياتو اتوم حدا عينت حزبينا حدا اكالينا حدا قانقاينا نزارب حدا بهالي زلنا ندابلكا زداخر زنبره تغبارات حجي نصر ملستات كوص جميرلو اتعيق زبلو حزب تግራይ يحوات ايكونان يحوات ندابلكم اب حوز طبسكمنا ياخلكم كبانا تفنتتن تاليون بمبال كزارب جميرلو نحنا إرتراويانينا بإرتراونت كان حسب بزعباتهم بخلل زحسبوغن اتخللون عفي لواس تقالو إليك تبل جمير الله جينا كالك نعزبنا نخيط راي نحنا إرتراويان جن كبرانن دكريم كدمينا متائنا نخدو زلنا قعزو برهانيو برهان ببرهانو بعزبل برهان أب أفريقيا مزارب زخون برهان سلزينا خا إرتراوي بعد النتن صنعتون هاجر إرترا تكون اللوا التي كتبوصح اللوا زبل جدا كم تبوصحه تأمامينو قلبوتن تعاون زفسس أبز هاجر حدري هاجر سماعات هاجر جننت هاجر حبو هاجر صنعات هاجر فقرن هاجر متحلين هاجر زعبة شو حبرة سب كبرتاتن زخونة هاجرنا إرترا بخبرتان حفرتان كتنبر وترو إرترا ونت كبر مننت بمبال كنزمر ترايزل لنا مبارك كبرانن تخاتلتي فلفل تي في كساب غالي فيديو زملسكم تطعم مسسنا يطعم رقريمي نعصبات ودقت وهدقنيت هاجرا وخبرت زل علماو زخرن سماعاتنا وترو عوتنا عفاش
ፍልፍል ቲቪ